پنجویں اصطلاح ہے حضرات نقشبند رحمت اللہ علیہ دے۔ یاد کرد۔ یاد کرد آہدن ذکر کرݨ کوں، خواہ ذکر زبانی ہووے یا دل دا ذکر ہووے، نفی اثبات ہووے یا فقط اسم ذات ہووے۔ جیویں مرشد تعلیم کرے۔ ذکر دا طریقہ اور اوندی تعلیم اساݙے نقشبندی خاندان وچ اے ہے، پہلے مرید اپݨا دل غیر دے خیالیں کنے صاف کر تے شیخ دے مقابلے وچ رکھے۔ منہ اکھیں بند چا کرے، زبان کوں تالو نال چا لاوے، سانس کوں ذکر دے نال اٹھاوے۔ مجازی دل کھٻی طرف زیر پستان ہے، اوکوں ہر سانس دے نال تھوڑی حرکت ݙیوے۔ ساہ دے نال حرکت ݙیوے، ساہ نکلے، ذکر دے نال آوے ونڄے، تاکہ حلاوت ذکر دا اثر دل وچ پیدا تھیوے۔ حضرت خواجہ عبید اللہ احرار رحمت اللہ علیہ نے اپݨے بعض کلمات قدسیہ وچ لکھے، ذکر کنے مقصود اے ہے دل ہمیشہ حق سبحانہ و تعالیٰ دے نال آگاہ رہے۔ حجت اور تعظیم دے نال اگر اے آگاہی اہل جمعیت دی صحبت وچ حاصل تھی ونڄے تو خلاصہ ذکر دا حاصل ہووے۔ جو صحبت وچ آگاہی حاصل نہ تھیوے تو اسی طرح ذکر کریندا ونڄے۔ ہک سانس وچ ترے دفعہ، پنج دفعہ، ست دفعہ ذکر کرے۔ حضور دے دل دے نال اللہ، اللہ آہدا رہے۔ یقیناً سمجھے، میں اوکوں یاد کرینداں، ذات پاک میکوں یاد کریندے۔ حتیٰ کہ دل دے نال صورت لفظ محو ہو ونڄے، صرف معنی اسم پاک رہ ونڄے۔ جیویں فرمیندن، ذکر کن تا مذکور حاصل شود۔ ذکر کر، جیندا ناں گھندا ٻیٹھیں، اوہا ذات نور، اوندی تجلی تیݙے سینے وچ آوے۔ سبحان اللہ۔ ہمیشہ ذکر کریندا رہے۔ انسان کوں اختیار ہے، لیکن رحمت الہی دی کوشش دا اختیار کائنی۔ ہاں، اس طرح کرݨ دے نال جذب رحمت دی لیاقت پیدا تھی ویندی ہے۔ جس وقت سالک ایں درجے کوں پہنچے، اوکوں لازم ہے فتوحات غیب دا منتظر رہے، تاکہ جیویں اللہ تعالیٰ نے انبیاء علیہم السلام، اولیاء رحمت اللہ علیہم اجمعین تے امور حقہ مفتوح فرمائن، اوندے تے وی منکشف فرماوے۔ ایں صورت وچ اگر سالک دا ارادہ سچا ہوسی، ہمت وی درست ہوسی، ہمیشگی وی خوب کریسی، دنیا دا خیال ڳالھیں دل وچ نہ آوݨ ݙیسی، پکی ڳالھ ہے اوندے دل وچ نور ستارے وانگوں چمکسی۔ ابتدائی حالت او ستارے مثل بجلی دے گزر ویسن، ول کݙہیں نہ ٹھہرسن، کݙہیں پے در پے اوہے نور دے لسکارے وارد تھیسن، کݙہیں ہک حالت تے ٹھہرے رہسن، کݙہیں دل وچ نور دا شعاع مثل آفتاب نظر آوسی۔ بعض اوقات حجاب اٹھائے ویندن، پردہ غیب کنوں بڑی عجیب ڳالھیں علوم کھلدن۔ کݙہیں نسیم الطاف یزدانی قلب تے چلدی ہے۔ بعض چیزاں جو لوح محفوظ تے مستور ہن، نظر آ ویندن۔ سینہ کھل ویندے، سیر ملکوت اتے ظاہر ہو ویندے۔ فرشتے، روحاں اور اچھی صورتاں انبیاء اور اولیاء دیاں نظر آوݨ پوندن۔ لیکن ابتدا چ مجاہدے ریاضتی درکار ہن۔ چنانچہ اللہ کریم جل شانہ ارشاد فرمیندے، واذکر اسم ربک وتبتل الیہ تبتیلا۔ ہاں، ذکر کیتا کر اپݨے رب دے ناں دا، سب کنے کٹیج ونڄ اوندا تھی ونڄ، سب کولوں منہ موڑ رب دے نال جوڑ۔ ایندے وچ وی اشارہ ہے، طالب کہیں چیز نال تعلق نہ رکھ سوائے ذکر اللہ دے، ہر کم اوندے حوالے کر، اوہیں دا ہو ونڄ۔ فرمایا، یا ایھا الانسان انک کادح الی ربک کدحا فملاقیہ۔ اے انسانا، توں اپݨے رب دی طرف ٻہوں کوشش کرݨ والا ہیں، ول توں اوندے نال ملݨ والا ہیں۔ ول فرمایا، والذین جاہدوا فینا لنہدینہم سبلنا۔ جیڑھے مصروف جہاد رہسن، اساں ساݙے راضی کرݨ دے واسطے اساں ضرور اونکوں ݙکھیسوں۔ اوکوں اپݨے رستے ݙکھا ݙیساں۔ ایں رستے کوشش کرݨ ٻہوں ضروری ہے۔ کوشش ہرگز نہیں چھوڑݨی، چاہے دیر نال کجھ نظر آوے۔ جس شخص نے سچے دل نال محنت کیتی ہے، اللہ دا طالب ہوئے، اللہ کریم خود اوکوں اپݨے رستے ݙکھا ݙیندے۔ ݙیکھو، مولانا روم رحمت اللہ علیہ فرمیندن، غافل از وی یک زمان صد مرگ داں، غافل از وی یک زمان صد مرگ داں، زندگی یاد است نزد عارفاں۔ بلکہ بدتر موت سے یہ زندگی، کیونکہ حاصل اس سے ہو شرمندگی۔ ورنہ ذاکر ہیں زمین و آسمان، دم بدم ہیں ذکر سے یہ تر زبان۔ یاد او سرمایۂ ایمان بود، ہر گدا از یاد او سلطان بود۔ یاد کر توں، یاد کر توں، یاد کر، غفلت میں نہ اپنی عمر برباد کر۔ جب طالب کوں نور حاصل تھی ویندے تو مستی اور ہے، خودی اور، استغراق وجود وچ اس قدر ہو ویندے، سوائے ذات واحد یکتا دے، اوکوں کوئی نظر نہیں آندا۔ انج شخص کوں صوفیاء کرام فانی توحید وچ آہدن۔ ݙیکھو، مولانا روم رحمت اللہ علیہ فرماندے، اتصال بے تکیف بے قیاس، ہست رب الناس را با جان ناس، کار ناداں کوتہ اندیش ہست، یاد کر ز کسی در پیش ہست۔ اینجھا شخص ہک وقت کئی ہک رنگ ݙیہدے، جیندا بیان کرݨا محال ہے۔ اینجھے شخص تے اللہ اپݨی معیت ذاتی و صفاتی دی تجلی فرمیندے۔ فرمایا، واللہ بکل شیء محیط۔ ہاں۔ نظر آندے، صوفیاء کرام اینجھے شخص کوں بالغ سمجھیندن۔ اور فرمیندے، ناقص کوں کامل کرݨ والا ہے، صاحب موضوع ہے۔ ایں مقام وچ اگر تمکین حاصل تھوے تو ہر وقت خوش رہندے اپݨے رب دے نال۔ ݙوہیں جہان کوں ایویں سمجھیندے جیویں اہر دا داݨا ہووے۔ اگر تمکین حاصل نہ ہووے تو اضطراب اشتیاق وچ رہندے، کݙہیں اشتیاق وچ آ تے ٻول اٹھدے۔ شمع روئے جلوہ کناں تھا، مجھے معلوم نہ تھا، صاف پردے میں عیاں تھا، مجھے معلوم نہ تھا۔ گل میں، بلبل میں، ہر ایک شاخ میں، ہر پتے میں، جا بجا اس کا نشان تھا، مجھے معلوم نہ تھا۔ ایک مدت حرم و دیر میں ڈھونڈا نہ حق، سیم بر دل میں نہاں تھا، مجھے معلوم نہ تھا۔ بغلط ہستی و موہوم کو سمجھے تھے مگر، اور وطن اپنا جہاں تھا، مجھے معلوم نہ تھا۔ سچ تو یہ ہے سوا یار کے جو کچھ تھا حیات، وہم تھا، شک تھا، گماں تھا، مجھے معلوم نہ تھا۔ شمع رو جلوہ کناں تھا، مجھے معلوم نہ تھا۔ صاف پردے میں عیاں تھا، مجھے معلوم نہ تھا۔ سبحان اللہ۔